أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ توختاپ قالغان يېرىدىن داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. الحكمة من الكتابة دەيدۇ. كىتابەتتىن بولغان ھېكمەت نېمە؟ بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ پەرىشتىلەرنى، بۇ يازغان كىرامەن كاتىبىنلارنى بۇنىڭغا مۇۋەككەل قىلىپ، يازماي قېلىپ قالسا، بۇ بەندىلەرنىڭ قىلغان، ئەتكەن، دېگىنى، تۇرغان، ماڭغان، يېگەن، ئىچكەن، بۇلاردىن غەپلەتتە قالامتى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە ئۈچۈن زادى بۇلارنى خاتىرىلەشكە بۇنى مۇۋەككەل، بۇنى ۋەزىپىلەشتۈرىدۇ؟ دېگەندەك بىر سوئال مۇقەددەرنىڭ جاۋابى بولغان بولۇپ، الحكمة من الكتابة، بۇ كىتابەتتىن بولغان ھېكمەت، ليست الكتابة لحاجة دعت إليه، فإنه سبحانه يعلم خائنة الأعين وما تخفي الصدور، وإنما ليقيم الحجة على العبيد يوم يعطى كل منهم كتابه، فيقول: ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها، ووجدوا ما عملوا حاضرا، ولا يظلم ربك أحدا. صدق الله العظيم. ئەم بۇ يەردىكى بۇ كىتابەت ئەمەس، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ كىرامەن كاتىبىنلارنىڭ ئۆزىنى بۇ بەندىلەرگە، بەندىلەرنىڭ قىلغان، ئەتكەن، دېگەن، ئىچكەن، يېگەن پۈتۈن ھاياتىنى تەسجىل قىلىشقا، خاتىرىلەشكە، يېزىپ، بىر دېلو، بىر ئارخىپلاشتۇرۇشقا تەكلىپ بېرىشتىكى مەقسەت، ئۇنىڭ بىر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر ھاجەت چۈشۈپ قالغانلىقىدىن ئەمەس. لحاجة دعت إليه. ئۇنىڭ بىر ھاجەت مۇشۇ قىستاپ قالغانلىق جەھەتتىن ئەمەس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۆزنىڭ خىيانىتىنى بىلىدۇ. ئايناغا مايناغا مۇنداق بىر قارىچۇقىنى لەپ-لەپ ئايناغا قاراپ، ئايناغا قاراپ، ھەتتا ئۇنىمۇ بىلىدۇ. ھەتتا كۆڭۈل باغرى، ئىنساننىڭكى ئىچكى دۇنياسى بولغان، كۆڭلى يوشۇرغان نەرسىنى ئۆزىمۇ بىلىدۇ. ھېچقانداق نەرسە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن مەخپىي ئەمەس. ئەمما شۇنداق تۇرۇقلۇق بۇ كىرامەن كاتىبىنلارنىڭ ئۆزىنى بۇ ئىنسانلارنىڭكى، ئىنساندىن سادىر بولغان بارلىق ئەمەللەرنى ئۆزىنى خاتىرىلەشكە، پۈتۈشكە تەكلىپ بېرىشى نېمە ئۈچۈن دېگەندە، وإنما ليقيم الحجة على العبيد. بۇنىڭغا بۇ بەندىلەر ئۈچۈن ھۆججەتنى تۇرغۇزسۇن ئۈچۈن دە. قاچان ئۇ ئىنسانلاردىن بولغان ھەر بىر ئىنسانغا ئۆزىنىڭ نامە ئەمالىنى بېرىلىدىغان كۈندە. مەسىلەن، بىر ئادەم بىر ئادەمگە قەرز بېرىپ تۇرۇپ دەيلى. ئانداق بولسا ماڭا بىر ئايلىق، يا بىر يىللىق ماڭا مۇنچە مىقداردا قەرز بېرىپ تۇرۇڭ دېسە، ئۇ قەرز بەرگۈچى كىشى ئۇنىڭ بېرىپتۇ تەلىپىگە بىنائەن. تەلەپ بېرىپتۇ. ئەمما ئۇنىڭدىن بىر ئەھدى، بىر ھۆججەتتەك بىر نەرسە، بىر بىزگە يېزىپ بېرىپتۇ، بىر پۈتكۈچى. ياكى ئۆزى يېزىۋەپتۇ، ئۇنىڭدىن قول خېتى ئەۋەپتۇ. ھە، مەقسەت ئەمدى ئۇ شۇنداق بىر ئۇنى قايتۇرغان چاغدا ئىختىيارىي بەرسىغۇ بەردى. بەرمەي قېلىپ قالسا، خوجام، مانا ما ئۆزىڭىزنىڭ قول خېتى، ئىمزالىرىڭىز، ھۆججىتىڭىز مانا دەيدىغان گەپتە. بولمىسا بىلىدۇ. قاچان، قايسى سائەتتە، سان سىفىرلىرى بىلەن، كىمدە، قىشتا، قەيەردە بەرگەنلىكى ھەممىنى بىلىدۇ، ئەلۋەتتە، بۇ قەرز بەرگەن ئادەم. ئەمما ئاشنىڭكى، كېيىن سەل قىمىرلاتماسلىق ئۈچۈن دېگەن ۋاقىتتا، دېگەن زاماندا، دېگەن زېمىندا ئۇنى نەق قايتۇرۇپ ئېلىش ئۈچۈن ئالدىغا توغرا بەرگەن گەپ. ئاڭغا ئوخشاش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ بەندىگە ئۈچۈن ھۆججەت تۇرغۇزسۇن ئۈچۈن، كېيىن بىر قىمىرلاپ قېلىپ، ۋاي، مەن ئۇنى دېمىگەنتىم، ئۇنى قىلمىغانتىم، مۇنداق دەپ قالماسلىق ئۈچۈن دەيدۇ. قاچان، قەيەردە؟ ئاشۇ ئىنسانلاردىن ئۆزىنىڭ نامە ئەمالىنى نېمە قىلىدىغان، بېرىلىدىغان كۈندە دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. نېمە دەپ؟ أعوذ بالله من الشيطان الرجيم. ما لهذا الكتاب. بۇ كىتابقا نېمە بولغان؟ لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها. بۇ يا ئۇششاق ئىشنى ئۇنتۇپ قالماپتۇ، ئۇنىڭدىن ھېچ ئايرىلماپتۇ، ئۇششاق ئىشلارمۇ ئايرىپ قويماپتۇ بۇ كىتاب. ۋەلا چوڭ ئىشلارنىمۇ ئايرىپ قويماپتۇ، تاشلاپ قويماپتۇ يا بۇ كىتاب. إلا أحصاها. لېكىن ھەممىنى قورشاپ، ھەممىنى سىجىللاشتۇرۇپ، ھەممىنىچۇ بۇنى ئارخىپلاشتۇرۇپ يا دەپتۇ دەيدۇ. ووجدوا ما عملوا حاضرا. بۇ ئىنسانلارچۇ ئۆزىنىڭ قىلغان، ئەتكەن ئەمەللىرىنىڭ ھەممىنىچۇ نەق كۆز ئالدىچۇ تاپىدۇ. ولا يظلم ربك أحدا. سېنىڭ رەببىڭ ھېچبىر كىمگىچۇ زۇلۇم قىلمايدۇ، دەيدۇ. بەلكىم ئىنسان ئۆزىگە زۇلۇم قىلىدۇ، مۇشۇنداق. ئەمما رەببىڭ بىكىم زۇلۇم قىلمايدۇ. مەقسەت شۇ بۇنىڭ. بولمىسا بۇ كىتابەت بۇغا بىر ھاجەت چىقىپ قالغان ئەمەس. پەقەت بۇ بەندىگە ھۆججەتنى تۇرغۇزۇش ئۈچۈن. ئەمدى بىر سەل لىڭشىپ قالغان. ۋوي، مەن دېمىگەنتىم، دېدىممۇ، دېمىدىممۇ، ئەتتىممۇ، ئەتمىدىم دېگەندەك سەل ئىككىلىنىپ قالغان. مۇنداق ھالەتنىڭ ئۆزىدە بۇ بەندىگە ھۆججەت تۇرغۇزۇش ئۈچۈن مۇشۇ سەۋەبلىك بۇ كىرامەن كاتىبىنلارنى، ئىنسانلارنىڭ نامە ئەمەللىرىنى يېزىپ توپلاش ئۈچۈن بۇلارغا ۋەزىپىلەنگەن مەلەكلەر بولىدۇ. ھېكمەت شۇ بۇنىڭ. فلعلهم يستحيون من المعصية إذا علموا أنها ستكتب. ئۈمىدكى بۇ ئىنسانلار بۇ گۇناھ مەسىيەتتىن بىراز بىر يۈز چىمىلدىسۇن، خىجىل بولسۇن، ھايا قىلسۇن ئۈچۈن. قاچان بىلسە ئۇلار، ھەقىقەتەن بۇ گۇناھ مەسىيەت يېزىلىدىكەن-دە يېقىندا. بىز بۇ ناھايىتى يېقىندا دېگەنلىكىمىز سىن بىلەن سەۋپەنىڭ پەرقى شۇنچىلىك. سىن، مەسىلەن، ستەكتۇبۇ. ناھايىتى مۇشۇ تىنىقتىن كېيىن، مۇشۇ سېكۇنت، مىنۇتتىن كېيىنلا، بۇ دەرھال. ھازىر مۇشۇ ۋاقىت بولمىسىمۇ، ئۇنىڭدىن 1-2 مىنۇت، يەنى ئازغىنە ۋاقىت كېيىن. سەۋپە ئۇمۇ كېيىن، ئەمما سەل بەكرەك كېيىن. ستۇكتەبۇ، سەۋپە تۇكتەبۇ. ھەر قايسى سىن بىلەن سەۋپە. چوقۇم، ئاي مەسىيەت يېقىندىلا يېزىلىدىكەن-دە دېگەننى بىلسە، مۇشۇ گۇناھ مەسىيەتتىن بىراز يۈز چىمىلداپ، ھايا قىلىپ قالامدىكىن دېمەكچى دەيدۇ. شۇ ۋەجدە. وقد ورد أن أحد الملكين عن يمين العبد وهو مختص بكتاب الحسنات، والآخر عن يساره وهو مختص بالسيئات، كما ورد أن الأول أمير على الثاني، فإذا فعل العبد حسنة بادر ملك اليمين لكتابتها، وإذا فعل سيئة قال ملك اليسار: أأكتب؟ فيقول ملك اليمين: لا، لعله يستغفر أو يتوب. فإذا مضت فترة ولم يتب قال: اكتب، أراحنا الله منه. أما المباحات فقيل تكتب وقيل لا، والأصح الأول لعموم قوله تعالى: ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وهما يلازمان الشخص منذ كونه نطفة إلى أن يموت. وقيل يتوارد عليه أربعة، اثنان نهارا واثنان ليلا، يتعاقبون عند صلاة العصر وعند صلاة الصبح. ھەقىقەتەن كەلدى چوقۇم، ئەسەرلەردە كەلدى ياكى چوقۇم ئىككى مەلەكلەرنىڭ بىرى بىر بەندىنىڭكى ئوڭ تەرىپىدىن بولغان بۇ ئىككى بەندىنىڭ بىرى، ئىككى پەرىشتەنىڭ بىرى. ئۇ بولسىچۇ ياخشىلارنى يېزىشقا بۇ ئوڭچە قىلىنغان. بۇنىڭ ئىشى ياخشى ئىشلارنى يېزىشقا مەخسۇس بۇ. يەنە بىرى ئۇنىڭ سول تەرىپىدىن ئورۇن ئالغان. بۇ بولسا ئۇنىڭ يامان ئىشنى خاتىرىلەشكە مەخسۇس. شۇنىڭغىلا ئوڭچە قىلىنغان. قانداقكى يەنە ئەسەرگە كەلگەندەك، ھەقىقەتەن بىرىنچىسى ئىككىنچىسىنىڭ ئەمىرى. بۇ ئىككىنچى سول مۈرى تۇرۇپ ئىش قىلىدىغىنى، خاتالىقنى يازىدىغىنى، ئۇ ئەۋۋەلقىسىنىڭ ئۈستىدە مۇنداق رەھبەرلىك قىلالمايدۇ. ئۆزى خالىغانچە يازالمايدۇ. دېمەك، يامانلىقنى يازىدىغىنى ئۆزى خالىغانچە بىر ئىش قىلالمايدۇ. ئەۋۋەلقىسىنىڭ ئاغزىغا قارايدۇكى، ياخشىلىقنى پۈتىدىغان مۇشۇ پەرىشتەنىڭ ئاغزىغا قارايدۇ. قاچان بىر بەندە بىر ياخشى ئىشنى قىلىپ قالسا، بۇ مەلەكۇل يەمىن، بۇ ئوڭ مۈرىسىدىكى، ئىنساننىڭ ئوڭ تەرىپىدىكى پەرىشتە ئۇنى يېزىشقا ئالدىرايدۇ. ئەم قاچان بىر يامان ئوسال، بىر بەتخۇي، بىر خىل ئىشلارنى قىلىپ قالسا، بۇ سول مۈرىدىكى پەرىشتە دەيدىكەن، مەن يازامدىم، يازايمۇ دەپ ئەۋۋەلقىسىن ئەمىردىن سورايدۇ دەيدۇ. دېگەندە دەيدۇ بۇ ئوڭ تەرىپىدىكى، ئوڭ مۈرىسىدىكى پەرىشتە، ياق، يازما، ئالدىراپ كەتمە. بەلكىم ئۇ، بەلكىم گۇناھىنىڭ كەچۈرمىشىنى تەلەپ قىلىشى مۇمكىن. يا تەۋبە قىلىشى مۇمكىن، دەپ ئالدىرايسەن، دەيدۇ. بىر باسقۇچ ئۆتۈپتۇ. ئۆتۈپتۇ، ئەمما تەۋبە قىلماپتۇ. دېگەندە دەيدۇ بۇ ئەمىر بولغان ئەۋۋالقىسى، ھە، ئەمدى يازا، بولدى. ئۇ تەۋبىمۇ قىلمىدى، ۋاقىتمۇ زەرە ۋاقىت ئۆتتى، قىلغان پۇشايمانمۇ قىلمىدى، ئەمدى يازا دەيدۇ. بولدى، بىزنى ئاللا ئۇنىڭدىن راھەتلەندۈرسۇن، قۇتۇلدۇرسۇن دەيدۇ. ئەمما مۇباھ ئەمەللەر كەلگەندىچۇ دەيدۇ، ئۇششاق يېگەن، ئىچكەن، ئۇ، بۇ مۇباھ. بولۇش، بولماسلىق ئارىلىق ھېچقانداق نېمە يوق، زۆرۈرەت بولمىغان. قىلىش، قىلماسلىق ئارىدا ھېچقانداقچۇ بىر پايدا، مەنپەئەت ۋە باشقا گۇناھ، مەسىيەت توقۇنۇش قىلمايدىغان مۇباھ ئىشلار. ئۇنىڭ بولۇشى، بولماسلىقى ئوخشاش، قىلىش، قىلماسلىقى ئوخشاش. مانداق مەسىلىلەر دېيىلىپتۇ، يېزىلىدۇ ئۇنىما دېيىلىپتۇ. ۋە دېيىلىپتۇ، يېزىلمايدۇ دېيىلىپتۇ. ئەمما توغرا كۆز قاراش ئەۋۋالقىسىگە يېزىلىدۇ، ئاي، مۇباھ ئەمەل يېزىلىدۇ. دېمەك، ھېچقانداق بىر نەرسە ئىنساندىن بوش كەتمەيدىكەن-دە. ئەۋۋالقىسى ئەڭ توغرا دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنىڭ ئام بولغانلىقى جەھەتتىنكى، ما يەلفىزۇ مىن قەۋلىن ئىللا لەدەيھى رەقىبۇن ئەتىد. بىر ئىنساندىن بىر سۆز چىقمايدۇ. ما يەلفىزۇ مىن قەۋل. ئىنساندىن بىر سۆز چىقمايدۇ. لېكىنلا چىققان بولسا، ئاشۇ سۆزنى قىلىشتا بىر كامېرا، بىر مۇراقىب، بىر كۆزەتكۈچى بار. ئەتىدكى، ھازىر نازىر، ئۇنىڭ ھېچ ئايرىلمايدىغان رەقىبۇن ئەتىد بار. بۇنىڭغا بىنائەن ئىنساننىڭ مۇباھلىرىمۇ ھەرگىز ئۇ سىجىلنىڭ سىرتىدا قالمايدۇ دەيدۇ. بۇ ئىككىسىچۇ، بۇ شەخسنى، ئۇ شەخس ئاشۇ ئىسپېرم بولغان زاماندىن، ئۆزىنىڭ ئانىسىنىڭ رەھمىنىڭكى، رەھمىگە چۈشكەن زاماندىن تا ئۆلگەن قەدەر ئارقىدا ھېچ بىرنىچۇ تەرك ئەتمەيدۇ. ھازىر بۇ ئىككىسى ئايرىلمايدۇ. ۋە دېيىلىپتۇ، بۇنىڭغا تۆت پەرىشتە ئارقىمۇئارقا كېلىدۇ دەپ، ئىككىسى كېچىدە، كۈندۈزدە ۋە ئىككىسى كېچىدە. ئەسىر ناماز بىلەن بامدات ناماز ئارىلىقىدا، مۇشۇ ئەسىر نامازدا ۋە بامدات نامازدا بۇ ئالمىشىدۇ، ئورۇن ئالمىشىدۇ دەپتۇ-دە. بۇ كېلىدۇ ئىككىسى، ئۇ كەلگىنى، بولغان بۇ ئىككىسى كېلىدۇ. دېگەندەك، مەسىلەن، كېچىلىك بىلەن ۋە كۈندۈزلۈك پەرىشتىلەر ئەسىر بىلەن سالاتى سۇبھى، بامدات ناماز ئارىلىقىدا ئالمىشىش ۋاقتى مۇشۇ دەيدۇ. وهل الكتابة حقيقة؟ وهل هي على قرطاس؟ وما آلاتها؟ وما مدادها؟ وما لغتها؟ كل هذه أمور غيبية لم يخبرنا الرسول صلى الله عليه وسلم بتفاصيلها، فنترك علمها لله سبحانه. خوش. بۇ ئەمدى بۇ يېزىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ كىرامەن كاتىبىنغا بېرىلگەن تەكلىپ، يېزىش. ھەقىقەتەن يېزىلىم. بولسا بىر قەغەز ئۈستىگىمۇ. بۇنىڭكى ئالىتى نېمە؟ بۇ يېزىش قايسى نەرسىلەرنى يازىدۇ؟ ئۇنىڭ سىياسى نېمە؟ ئۇ قايسى تىلدا يازىدۇ، لۇغىتى نېمە؟ بۇ ھەممىسى غەيبىي بىر ئىش. ئۇنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭ تەپسىلاتى ھەققىدە توختالمىغان. ئۇنداق بولغاچ، بىزمۇ ئۇنىڭ ئىلمىنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز، بەس. ئۇنىڭ ئىلمىنى ئاللاغا تەرك ئېتىمىز، دەيدۇ. ومن أصنافهم حملة العرش. ھەمەلە. يەنە دېگەندەك كەتەبە، ھەفەزە، ھەمەلە. ئۇ مەلائىكىلەرنىڭ تۈرلىرىدىن ئەرشنى كۆتۈرىدىغانلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەت كەرىمدە دېگەندەك، والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية. پەرىشتىلەر ئاشۇ ئەرشنىڭ ئەتراپىدا تۇرىدۇ دېمەكمۇ. ۋە كۆتۈرىدۇ بۇ پەرىشتىچۇ، ئۇ سېنىڭ رەببىڭ رەھمان تائالانىڭ ئەرشىنى كۆتۈرىدۇ دەيدۇ. فوقهم يومئذ ثمانية. ئۆزىنىڭ ئۈستىدە كۆتۈرىدۇ دەيدۇ ئاللا تائالانىڭ نېمىسىنى، ئەرش، ئاشۇ كۈندە، مەسىلەن، سەككىز پەرىشتە كۆتۈرىدۇ. بۇنى تەپسىر كۆرۈۋالساق بولىدۇ. ۋە خەزەنەتۇل جەننە، جەننەتنىڭكى ئامبارچىلىرى، خەزەنە، ھەمەلە، ھەممىسىگە مۇبالىغە. بۇنىڭ ئۆزى پەقەتلىكلا بۇ ھېلىقى مۇبالىغىنى ئۇقتۇرىدۇ، بۇ پەئەلە ۋەزنىگە كەلگەن سىيغىلار. دېمەك، بۇلار ناھايىتى ئىزچىل، پەۋقۇلئاددە، ھاماي تالماي دېگەندەك مۇبالىغە ئىشىغۇ، مەسىلەن. مەيلى ھەپەزە بولسۇن، كەتەبە، ھەمەلە، خەزەنە، ھەممىسى سىيغە مۇبالىغە. جەننەتنىڭ ئامبارچىلىرى. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپ؟ وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. جەننەتنىڭ ئامبارچىلىرى شۇنداق دەيدۇ، دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىم دېگەندەك. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا. الذين اتقوا ربهم بولغانلارنى، يەنى ئۆز پەرۋەردىگارىدىن ھەقىقىي رەۋىشتە قورققانلارنىڭ ئۆزىنى شۇ قورققانغا لايىق جىددىيەت دۇنيادا ئۆزىنىڭ ھاياتىنى ياخشى ئىشلار بىلەن بېزىگەنلەر. ئۆزىنىڭ نامە-ئەمال دەپتىرىنى ياخشىلار بىلەن توشقۇزغانلار. اتقوا ربهم. ئۆزىنىڭ رەببىدىن قورققانلار، ئۇلارنى جەننەتكىچۇ تۈركۈم-تۈركۈملەپ، جامائەت-جامائەتلەپ ھەيدىلىدۇ دەيدۇ. حتى إذا جاءوها وفتحت أبوابها. ھەتتا قاچانكى كەلسە ئۇلار ئاشۇ نېمە، الذين اتقوا ربهم، يەنى ئۆز پەرۋەردىگارىدىن ھەقىقىي رەۋىشتە قورققانلار ئاي جەننەتنىڭ ئۆزى كەلسە، وفتحت أبوابها، ۋە ئۇ جەننەتنىڭ شۇ دەرۋازىلىرى ئېچىلسا، ئېچىلغاندا. وقال لهم خزنتها، ۋە دېسە ئۇلار ئۈچۈن، ئۇ جەننەتنىڭ ئامبارچىلىرى دېسە نېمە دەپ، سلام عليكم، ئەسسالامۇ ئەلەيكۇم، سىلەر ئۈچۈن ئاللاھنىڭ تىنچلىقى، ئامانلىقى، سالامى بولسۇن. طبتم، خۇش كەلدىڭلار. فادخلوها خالدين. نېمە دەيدۇ ئۇلار ئۇ جەننەتنىڭكى ئامبارچىلىرى؟ سلام عليكم طبتم دەپ، فادخلوها خالدين. ئۇ جەننەتكە ئەبەدىي كىرىڭلار. ئەبەدىي، مۇشۇ يەردە مەڭگۈ، نىھايەتسىز مۇشۇ يەردە كىرىڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ يەردە خالىدىن سۈپەتلىشى بۇ ئالاھىدە مەسىلە. ئەگەر جەننەتكە كىرىپ، مىليونلارچە يىل ياشاپ، ئۇنىڭدىن كېيىن چىقىپ، بۇ جەننەتتىن چىقىپ كېتىسە دېسە، يەنە بۇ ئاھانەت بولىدۇ-دە، بۇ ئېغىر، قاتتىق ئېغىر كېلىدۇ. مىليون يىل ياشىغان بولسىمۇ، مىليون يىل جەننەتتە ياشاپ، 1 مىليون يىل ياشاپ، ئۇنىڭ ئەمسىڭ جەننەتتىن تۇرۇش ۋاقتىڭ توشتى دەپ چىق دەپ قالسا، يەنە ئاھانەت بولىدۇ-دە. مىليون يىل يەنە ئازلىق قىلىدۇ ئىنسانغا، مۆمىن ئادەمگە نىسبەتەن. شۇ خالىدىن، شۇ ئەبەدىي. ۋە بۇ يەردىن وفتحت أبوابها دېيىشى بۇ جەھەننەمنىڭكى، نېمە، جەننەتنىڭ دەرۋازىسىنىڭ مەڭگۈ ئوچۇقلۇقىنى ئۇقتۇرىدۇ. بۇنىڭ قارشىسىدا، بۇنىڭ مۇقابىلىدە، مەسىلەن، وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها دەپ ئايا كەلگەندە، فتحت دەپ ۋاۋ كەلمەيدۇ. ۋاۋ كەلمەيدۇ. قاچان ئۇلار جەھەننەمنىڭ دەرۋازىسىغا كەلگەن چاغدا، فتحت أبوابها، جەھەننەمنىڭ دەرۋازىلىرى شۇ ۋاقىت ئېچىلىدۇ دەيدۇ. ئاللا، ناھايىتى ھەيۋەتلىك. جەننەتنىڭ دەرۋازىلىرى ئوچۇق تۇرىدۇ. ھەمىشە ئوچۇق. جەھەننەمنىڭ دەرۋازىسى قاچان ئەھلى جەھەننەملىكلەر، بۇ جەھەننەملىكلەر جەھەننەمنىڭ دەرۋازىسىنىڭ ئاشىغا كېلەر-كەلمەستە بۇ دەرۋازا ئېچىلىدۇ. دېمەك، بۇ ئايەتتىن بۇ چىقتى-دە. دېمەكچى، ئاللا تائالانىڭ بۇ رەھمىتى، جەننىتى ھەمىشە ئوچۇق دېمەكچى-دە. رەھمەت ھەمىشە ئوچۇق. دۇنيادىمۇ ئوچۇق، ئۇ دۇنيادىمۇ ئوچۇق. ئۇقبادىمۇ ئوچۇق. دوزىخى يېپىقلىق. لېكىنلا ئاشۇ بىر ۋاقىتتا ئېچىلىدۇ، ئاشۇ كەلگەن چاغدا ئېچىلىدۇ. ئاللا تائالانىڭ رەھمىتى مۇشۇنداق ھەر زامان ئوچۇق دېمەكچى. غەزىپى يېپىقلىق، ئىللا كەلگەن چاغدا. ئەھلى جەھەننەملىكلەر جەھەننەم دەرۋازىسى قېشىغا كەلگەندە شۇ ۋاقىت ئېچىلىدۇ بەس. حتى إذا جاءوها فتحت أبوابها. ئەمما يەردە ئەھلى جەننەتكە كەلگەندە وفتحت أبوابها. دېمەك، ئۇ جەننەتنىڭ دەرۋازىلىرى ئېچىلىپ تۇرىدۇ. بۇ نېمىگە؟ تەقۋالار كىرگەندە ھەمىشە ئوچۇق. جەھەننەمىيلىكلەر كىرگەندە شۇ ۋاقىت ئۆزى ئېچىلىدۇ، باشقىچە ۋاقىت ئېچىلمايدۇ. مۇشۇنداق دېمەكچى. خوش، وخزنة جهنم، جەھەننەمنىڭ ئامبارچىلىرى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېدىكى، سأصليه سقر، وما أدراك ما سقر، لا تبقي ولا تذر، لواحة للبشر، عليها 19. يېقىندا بىز ئەسلا يۇسلى كىرگۈزىمىز بىز ئۇ بەتخۇيلارنى سەقەر دېگەن بۇ دوزاخقا كىرگۈزىمىز. وما أدراك ما سقر. نېمە بىلدى سېنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ سەقەرنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلەملى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام؟ سەقەر دېگەن نېمە؟ لا تبقي ولا تذر. ئۇ سەقەر دېگەن بۇ دوزاخ بولسىمۇ ھېچقانداق بىر نەرسىنى تاشلاپ قويمايدىغان، قالدۇرۇپ قويمايدىغان بىر دوزاخ بۇ. لواحة للبشر. بۇنى دەپ چۈشىنىمىز، بۇنى تەپسىلىن قاراپ ئالايلى. عليها 19، 19 پەرىشتەلەر بار دەپتۇ. وملائكة الموت، ئۆلۈم پەرىشتەلىرى. ئەزرائىل ئەلەيھىسسالام دېگەندەك ھەممەيلەنگە مەرۇپ بولغان. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق. سەن، ولو ترى، ئەگەر كۆرسەڭ سەن، ئەي كۆرگۈچى، إذ يتوفى الذين كفروا، كاپىرلار ئۆلگەن ۋاقىتتا، ولو ترى إذ يتوفى الذين كفروا، كاپىرلار ئۆلگەن، ۋاپات تاپقان ۋاقىتتا مۇشۇ كۆرۈنۈشنى كۆرسەڭ، قانداق دېگەندە، پەرىشتەلەر، سەن، ولو ترى إذ يتوفى الذين كفروا، بىز ۋاقىتتاكى ۋاپات تاپىدۇ، الذين كفروا ۋاپات تاپىدۇ، مۇشۇ ۋاقىت كۆرسەڭ، الملائكة يضربون وجوههم وأدبارهم، پەرىشتەلەر ئۇلارنىڭ يۈزلىرىگە، ئۇلار كەينىلىرىگە ئۇرىدۇ دەيدۇ. ۋە دەيدۇ، ذوقوا عذاب الحريق. بۇ جەھەننەمنىڭ كۆيدۈرگۈچ، دەردناك، ئەلەملىك ئازابىنى تېتىڭلار، دەيدۇ. صفاتهم، بۇ مەلەيكە، ئۇ پەرىشتەلەرنىڭ سۈپىتى ئەمدى. قانداق دېگەندە، للملائكة صفات كثيرة، منها العبودية لله تعالى. پەرىشتىلەر ئۈچۈن كۆپ سۈپەتلەر بار. بۇ سۈپەتلەرنىڭ قاتارىدىن بىرىنچى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزىگە قۇلچىلىق قىلىش. ئايەتى كەرىمىدە كەلگەندەك، وقالوا اتخذ الرحمن ولدا سبحانه بل عباد مكرمون لا يسبقونه بالقول وهم بأمره يعملون يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يشفعون إلا لمن ارتضى وهم من خشيته مشفقون. دېدى بۇ ئەھلى كۇپۇرلار نېمە دەپ دېگەندە، راھمان تائالا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىگە بىر بالا ئالدى، بالا ھەمراھ قىلىپ ئالدى. بالىسى بار، ۋەلئىيازۇبىللا. مەسىلەن، ئىسا ئىبنۇللا دېگەندەك. ۋەلئىيازۇبىللا. مانا دېدى، سۇبھانە، ھەرگىز ئۇنداق ئەمەس. ئاللا ئۇنىڭدىن قەتئىي پاك، قەتئىي ئۇنىڭدىن ئۇزاق. ھەتتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭغا ئوخشاش يېقىشمايدىغان، ياراشمايدىغان بۇ خىل نېمىدىنچۇ، نەقىس، ئەجز، شەرىك، ۋەلەد، ۋالىد، مەۋلۇد، بۇ خىل ھەممىسىدىنچۇ يىراق، بۇنىڭدىن پاك دېمەكچى. سۇبھانە. نۇسەببىھۇ سۇبھانە. شۇنداق بۇ. بەل ئىبادۇن مۇكرەمۇن. بۇ پەرىشتەلەر، بۇ بولسا ناھايىتى ئىززەت، ھۆرمەتكە لايىق بىر قۇللار بۇلار. ھەرگىز بىر گەپ سۆزدىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىغا چىقالمايدۇ. ئاللا نېمە دەكىن دەپ ناھايىتى قۇلاق سېلىپ، پەرمانىنى كۈتۈپ تۇرىدۇ ئۇلار. ئۇلار ئۇ ئاللانىڭ بۇيرۇقى بىلەنلا ئىش قىلىدۇ ئۇلار. ھەرگىز ئۆز بېشىمچىلىق بىلەن، ئۆز خاھىشى بىلەن ئىش قىلىدىغانلار ئەمەس ئۇلار. يەئلەمۇ ما بەينە ئەيدىيھىم ۋە ما خەلفەھۇم. بىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئالدى كەينىدىكى ھەممە ئىشلارنى بىلىدۇ. ۋە لا يەشفەئۇنە ئىللا لىمەن ئىرتەزا. شاپائەت قىلمايدۇ ئۇلار، لېكىنلا ئاللا رازى بولغان كىشىگە شاپائەت قىلىدۇ. ئۇلار ئاللاھنىڭ قورقۇشىدىن، وهم من خشيته مشفقون. ئاللاھنىڭ قورقۇشىدىن بەك قورققان دېگەندەك مەزمۇنغۇ دەيمەن. ئايەتتە تەپسىلىي ئېسىمدە يوق. قاراپ قالساق بولىدۇ، ئىنشائاللا. كەلدۇق يا. الالتزام بأوامر الله تعالى، لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. يەنە بۇ ئىككىنچى بۇلارنىڭ ۋەزىپىسى نېمە دېگەندە، ئاللا تائالانىڭ بۇيرۇقلىرىغا ناھايىتى ئەستايىدىل بولۇش، چىڭ تۇتۇش ئاللانىڭ بۇيرۇقلىرىنى. ئاللا بۇيرۇغان نەرسىگە قەتئىي قارشى چىقمايدۇ. ئاللا تەرىپىدىن بۇيرۇلغان نەرسىنى قىلىدۇ. ئۈچىنچى ۋەزىپىسى نېمە دېگەندە، القدرة على التشكل. ئۈچىنچى نېمىسى، سۈپەتلىرى. بىرىنچى ئۇبۇدىيەت. ئىككىنچى الالتزام بأوامر الله. ئۈچىنچى القدرة على التشكل بأشكال حسنة. فقد ورد أن جبريل أتى النبي صلى الله عليه وسلم في صورة رجل شديد بياض الثياب شديد سواد الشعر. ئۈچىنچى بۇلارنىڭكى نېمىسى؟ سۈپەتلىرى، يەنى چىرايلىق شەكىللەر بىلەن شەكىللىنىشكە بىر ئىمكانىيىتىنىڭ بولۇشى، ئۇنىڭ قادىر ئىكەنلىكى. قانداقكى كەلگەندەك، مەسىلەن، جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغىچۇ ناھايىتى كىيىمنىڭ ئاقلىقى نەقەدەر ئاق، چېچىنىڭ قارىلىقى نەقەدەر قارا بىر ئادەمنىڭ سۈرىتىدە كەلگەن رىۋايەتلەرگە ئوخشاش، مەسىلەن. تۆتىنچى بۇلارنىڭكى سۈپەتلىرى نېمە دېسە، لا يأكلون ولا يشربون وإنما خلقوا للعبادة في الدنيا والآخرة. قال تعالى: فراغ إلى أهله فجاء بعجل سمين فقربه إليهم قال ألا تأكلون فأوجس منهم خيفة. ئۇلار يەپ ئىچمەيدۇ. ئۇلار خاسسەتەن ئۇلارنىچۇ دۇنيا ئاخىرەتتە پەقەت ئۇبۇدىيەت ئۈچۈنلا، قۇلچىلىق ئۈچۈنلا يارىتىلغان مەخلۇقلار بۇلار. قۇلچىلىق ئۈچۈن يارىتىلغان مەخلۇقلار بۇ مەلائىكە. بۇمۇ بۇلارنىڭكى بىر سۈپەتلىرى ئىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەت كەرىم دېگەندەك، فراغ إلى أهله فجاء بعجل سمين. بۇ فراغ إلى أهله. بۇ لۇت ئەلەيھىسسالامغۇ دەيمەن. لۇت ئەلەيھىسسالام. بۇ كىشىنىڭ قېشىغا ھازىرقى شۇ ئۇردۇندا نېمىسىنىڭكى، تۇپرىقىنىڭكى، نېمە، سومۇرۇ ۋە نېمە، قومۇرۇ ۋە سودۇم دېگەن ئىككى رايون بولغان بولۇپ، ھازىر شۇنى قومۇرۇ ۋە سودۇم، شۇ 1 مىليونغا يېقىن نوپۇسنىڭكى مۇشۇ 300 مېتىردىن 400 مېتىر ئارىلىقتا، ھازىر يەر ئاستى دېگەن گەپ شەھەر ھازىر. يەرنىڭ چوڭقۇر 300-400 مېتىر يەر ئاستىغا. بۇ مۇشۇ سودۇم ۋە قومۇرۇ دېگەن مۇشۇ زېمىننى پەرىشتەلەر، بۇ مەلەكلەر بۇ زېمىننى قومۇرۇپ، ئاسمانغا بىر ئاچىقىپ، يەرگە بىر ئۇرۇۋاتقان. بۇ 1 مىليونغا يېقىن بۇ نوپۇسنىڭكى ئاشۇ يەردە ھالاك بولغانلىقى. بۇ قەۋمنىڭ گۇناھى نېمە دېگەندە، بۇلارنىڭكى ھازىرقى ھوموسېكسۇئال، لىۋاتلىقلار، مۇشۇ ئىشلار ئەۋج ئېلىپ كېتىپ، ۋەلئىيازۇبىللا. مۇشۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى جازالاشقا بۇ نېمىنى پەرىشتە ئەۋەتكەندە، بۇنى لۇت ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، سەن بۇ يەردىن چىقىپ كەتكىن دېگەندەك، شۇ ۋاقىتتا پۈتۈن قەۋمى لۇت ئەلەيھىسسالامغا قارشى ئۆزىنىڭ پەقەتلا قىزىمۇ، بىر ئىككى قىزىمۇ بولغان. بۇنىڭ باشقا پۈتۈن ھەتتا ئايالىمۇ بۇنىڭ قارشى سەپتە لۇت ئەلەيھىسسالامنىڭ. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر گۈزەل پەرىشتەلەر، پەرىشتەلەر زاتەن گۈزەل بولىدىغۇ. بۇ كىشىنىڭ ئۆيىگە كەلگەن. كەلگەندە بۇ كىشى فراغ إلى أهله. ئۆزىنىڭ نېمىسىگە، ئەھلىگە مۇنداق بىر نېمە بولغان، ئۆيىگە، باشقا ئۆيگە كىرىپ كەتكەن دېگەندەك. فجاء بعجل سمين، بىر پىشۇرۇپ، ناھايىتى سېمىز بىر موزاينى پىشۇرۇپ ئەپ كەلدى دەيدۇ. بۇ كىم؟ لۇت ئەلەيھىسسالام. فقربه إليهم. ئىبراھىم ئەلەيھىسسالام لۇت ئەلەيھىسسالامغا ئۆزئارا مانادا. ئانىڭدىن كېيىن يېقىن قىلدى بۇ لۇت ئەلەيھىسسالام بۇ سېمىز پىشۇرغان موزاينى ئۇ مالايىكىلەرگە. فقربه إليهم. ئۇلار يېمەي تۇرۇۋالغاندا، قال ألا تأكلون دېدى لۇت ئەلەيھىسسالام. يېمەمسىلەر دەپ. دېمەك، بۇلار يېمەيدىغانلار. يېمىگەندىن كېيىن لۇت ئەلەيھىسسالام دېدى، ألا تأكلون. بۇنىڭدىن يېمەمسىلەر دەپ. فأوجس منهم خيفة. ئاندىن كېيىن ئۇ ئۇلاردىنچۇ، بۇ لۇت ئەلەيھىسسالام بىراز قورقتى دەيدۇ، بىر قورقماقلىقى. قورقتى ئۇلار يېمىگەندىن كېيىن. ئانىڭدىن كېيىن بۇ بىلدى، بۇ ئادەم ئەمەسكەن، ئادەم ئەمەس، بەلكى مالايىكە ئىكەنلىكىنى بىلىپ بىراز قورقتى دېمەك. بۇ ئايەتنىڭ ئۆزىدىن كۆرۈۋالىمىزكى، ئۇلار يەپ ئىچمەيدىغانلار. ليسوا ذكورا ولا إناثا. ئۇلار ئەركەك چىشى دەپ سۈپەتلەنمەيدۇ. ليسوا ذكورا ولا إناثا. ومن وصفهم بالذكورة فهو فاسق، ومن وصفهم بالأنوثة فهو كافر لتكذيبه قول الله تعالى: إن الذين لا يؤمنون بالآخرة ليسمون الملائكة تسمية الأنثى. وقوله تعالى: وجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا أشهدوا خلقهم ستكتب شهادتهم ويسألون. بەشىنچى، بۇلارنىڭ سۈپىتى نېمە دېسە، بۇلار ئەركەك ۋە چىشى دەپ سۈپەتلەنمەيدۇ. بۇنداق ئەمەس. كىمكى بۇلارنى ئەركەك بىلەن سۈپەتلەن بولغان بولسا، بۇ پاسىق. ئەركەكلىك بىلەن سۈپەتلىسە، بۇ پاسىق. فسق يفسق دېگەندە چىققاننى دەيدۇ. بۇ دىندىن چىققۇچى دېمەك، بۇ پاسىق. لۇغەت مەنىسى بۇ. ئەمما پاسىق بۇ بىراز كۇپۇردىن بىراز تۆۋەن دەرىجىدىراق بولىدۇ. كىمكى بۇنى ئۇنۇسەت بىلەن، چىشىلىق بىلەن سۈپەتلىگەن بولسا، بۇ پەرىشتىلەر چىشى دەپ سۈپەتلىگەن بولسا، بۇ كاپىر. بۇ ئېغىر. نېمە ئۈچۈن كاپىر؟ بۇ يالغانغا چىقارغانلىقنىڭ جەھىتىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنى. نېمە دەپ؟ إن الذين لا يؤمنون بالآخرة ليسمون الملائكة تسمية الأنثى. ھەقىقەتەن ئاخىرەتكە ئىمان كەلتۈرمەيدىغانلار بولسا، ئەلبەتتە ئاللانىڭ پەرىشتىلىرىنىچۇ بۇلار قىزلار ياكى ئاياللار دەپ ئاتىشىدۇ دەيدۇ. ئاخىرەتكە ئىمان كەلتۈرمەيدىغانلار. مۇنداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنى بۇلار يالغانغا چىقارغانلار، يالغانغا چىقىرىدىغانلار بۇلار. بۇ يۈزدىن بۇ ئۇنۇسەت بىلەن سۈپەتلىگەنلەر بولسا كاپىر دەيدۇ. وقوله تعالى، يەنى ئۇنىڭكى ئۇ كىشىنىڭ يالغانغا چىقارغانلىقىنىڭ جەھىتىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنى. وقوله تعالى لتكذيبه قول الله تعالى. يەنى ئۇنىڭكى ئۇ كىشىنىڭ يالغانغا چىقارغانلىقىنىڭ جەھىتىدىن ئاللا تائالانىڭ سۆزىنى. نېمە دەپ؟ وجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا. بۇ رەھمان تائالانىڭكى قۇللىرى بولغان پەرىشتىلەرنىڭ ئۆزىنى ئىناس، بۇ ئاياللار، بۇ چىشى مەخلۇقلار دەپ مۇنداق قىلىدۇ بۇلار. چىشى بۇلار دەپ مۇنداق سۈپەتلىشىدۇ. ئۇلار ئۇلارنى ياراتقان چاغدا شۇ مەيداندا ھازىر بولغانمىتى؟ أشهدوا خلقهم. ئۇلارنى ياراتقان چاغدا ئۇلار شۇ نەق مەيداندا بارمىتى؟ مەلائىكىنى ئاللا تائالا ياراتقان چاغدا ھازىر بولغانمۇ؟ قانداق ئۇلارنىڭ ئەركەك چىشىلىكىنى قانداق سۈپەتلىدى؟ بۇلار قانداق جۈرئەت قىلالىدۇ ئۇنىڭغا؟ دېمەكچىدە. ستكتب شهادتهم ويسألون. ئۇلارنىڭ ئاغزىدىن چىققىنى يېزىلىدۇ بۇ شاھادەت. ئۇلاردىن سوئال سوراق قىلىنىدۇ. نېمەڭگە ئاساسلىنىپ، نېمە ئۈچۈن، نېمىشقا، نەدىن سەن بۇنى سەن ئىناس دەپ سۈپەتلىدىڭ دەپ ئۇنىڭغا قارىتا بۇ دېگەن ئەتكەن جۈملىگىنى يېزىلىپ قالدۇرۇپ، يېزىپ قالدۇرۇلۇپ، بۇنىڭدىن سوئال سوراق قىلىنىدۇ، بۇنىڭ ھېساب ھېسابقا ئېلىنىدۇ. ئالتىنچى سۈپىتى، لم تركب فيهم الشهوة فلا تقع منهم معصية. بۇ مالايىكىلەرنىڭ ئالتىنچى سۈپىتى نېمە دېسە، شەھۋەت دېگەن بىر، بۇ بىر نېمە، بىر كۈچ. بۇ ناھايىتى، بۇنىڭدىچۇ قۇراشتۇرۇلمىدى بۇلارنىڭ ۋۇجۇدىدا. يارىتىلىشىدا شەھۋەت دېگەن بۇ مەينەت كۈچ قۇراشتۇرۇلمىدى. ئۇنداق بولغاندىكىن ئۇلاردىن مەسىيەت يۈز بەرمەيدۇ، مەلائىكىلەردىن ھېچقانداق گۇناھ، پىسق، پۇجۇر، ئۇ بۇغا تۈرتكە بولىدىغان، ھەيدەكچى قىلغان بىر ئىش يۈز بەرمەيدۇ. هم جند الله. ئۇلار بولسا ئاللاھنىڭ ئەسكىرى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېگەندەك، وما يعلم جنود ربك إلا هو. سېنىڭ رەببىڭنىڭكى ئەسكەرلىرىنى پەقەت ئاشۇنىڭ ئۆزى، ئاشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزى بىلىدۇ. باشقىلار بىلمەيدۇ. دېمەك، بۇ نەقەدەر سانسىز، سان-ساناقسىز دېمەكچىدە، بۇ ناھايىتى كۆپ. ئاللا تائالانىڭ ئەسكىرى بولىدۇ مەلائىكىلەر. حكم إنكار الملائكة. مەلائىكىلەرنى ئىنكار قىلىشنىڭ ھۆكمى قانداق دېسە، دل على وجود الملائكة الكتاب والسنة والإجماع، فمنكر وجودهم كافر. پەرىشتىلەرنىڭكى بارلىقىنى قۇرئانى كەرىم، سۈننەت رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەل ئىجمائۇل ئۇممە، بۇ پەرىشتە بار دەپ پەرىشتەنىڭ بارلىقىنى ئۇقتۇرىدۇ. قۇرئانى كەرىم ئۇقتۇرۇپ بېرىۋاتىدۇ. سۈننەت رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇقتۇرۇپ بېرىۋاتىدۇ. ئىجمائۇل ئۇممە بۇ ئۇقتۇردى. دېمەك، بۇ پەرىشتەنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى ئىنكار قىلغۇچى شەكسىز كاپىر دەيدۇ. چىققان. دەتالاش-تارتىشقا كەتمەيدۇ بۇنىڭدا. ئوچۇق بۇ دىندىن بىزەرۇر بولغان بىر ھەقىقەتنى ئىنكار قىلغان بولىدۇ، بۇ دىندىن چىققۇچى بولىدۇ دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭكى بۇ قىسمى مۇشۇنىڭ بىلەن تۈگەيدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.